حضرت دے پرسہ دار آئے ٻیٹھے۔ میݙے ذمے دعائیں لائیاں نے۔ اڄ دی رات دا واسطہ ای، لحد آزادیاں دی پریشانیاں دا واسطہ ای۔ ساریاں دی پریشانیاں کوں دور فرما۔ میرا مالک، ساریاں دے نام مقام توں آگاہ ہے۔ جس جس مومن دی جو حسرت ہے، اڄ ہر ماں دے دل دی حسرت دا واسطہ ای، ساریاں دیاں دعائیں قبول فرما۔ 10ویں دی رات تھوڑی دیر دے بعد اس رات نے تھم ونڄݨے، بتول دے چمن تے لوٹی پئے ونڄݨی ہے۔ اڄ دی رات یا شب شہیداں، شوہر والی دا شوہر موجود ہے، بھیݨ دا بھرا موجود ہے۔ آ میں تیکوں سادات دے درد سݨاواں، نندر نوں پیارا کر، گھولا کر۔ آ زہرا زادیاں کوں رل کے پرسہ ݙیوں۔ آہدا پیاں 10ویں رات محرم دی وو، شالا دھمدی مول نہ دھمے، ݙکھ درد بھرا دے، ہائے او ݙیکھݨ کیتے شالا کوئی ہمشیر نہ ڄمے۔ سیݨ زینب دیاں او کوکاں سݨ کے خیمے کوئی مستور نہ سمے۔ پنجتن دی پیاری پنج پنج واری ٻیٹھی ڳل بھرا دا چمے۔ میݙے امام نے اے رات بڑی اوکھی گزاری ہے زہرا دے چن نے۔ جیڑھی بھیݨیں دھیاں کوں پتہ ہووے جو رات دھمݨ دے نال ݙینہہ طلوع تھی ویسی، ساݙے سڄݨ مری ویسن، ساݙے بھرا مری ویسن، ساݙے مہمان مری ویسن۔ میکوں رب اکبر دی قسم، اے او رات اے علی دیاں دھیاں نئیں ستیاں، زہرا دیاں پوتریاں نئیں ستیاں، حسین دیاں دھیاں نئیں ستیاں۔ پہلا حصہ میرے آقا نے صحابہ چ گزارا۔ میرے آقا فرمیندن، عباس بھرا، جی مولا، چراغ بجھا، میں لوح محفوظ دا مطالعہ کیتی ٻیٹھاں۔ اڄاں میرے کجھ ساتھی مخلص باقی بچ ویسن۔ عباس نے چراغ بجھایا۔ میرے آقا فرمیندن، میں اپݨی اتمام حجت کر چھوڑی اے، میں اپݨی بیعت چہنداں، جن منہ آونے ٹر ونڄو۔ میرے آقا کوں چھوڑ کے لوگ ٹرݨ پئے ڳئے۔ سکینہ میرے آقا دے سینے تے آرام کرݨ والی میری معظمہ، خیام دے کول کھڑو کے ونڄݨ والاں دی پیراں دی آواز کھڑی سݨدی ہا۔ بس میرے آقا نے فرمایا، عباس چراغ جلا، چراغ جلا۔ میرے آقا نے ملاحظہ فرمایا، فرمیندن، عباس چراغ ہک وار وت بجھا۔ چراغ بجھا۔ میرے امام فرمیندن، میکوں چھوڑ کے ٹر ونڄݨا نے، ٹر ونڄو، اتنے دور چلے ونڄو۔ جݙاں میں اکبر مرا کے غربت دا استغاثہ ݙیواں، میݙی آواز تہاݙے کناں تے نہ پووے۔ لوگ چھوڑ کے ٹرݨ لڳ ڳئے۔ سرکار فرمیندن، عباس چراغ جلا، چراغ جلا۔ امام نے وت ملاحظہ فرمایا۔ سرکار فرمیندن، غازی، ہݨ ہک ویری وت بتی بند کر چھوڑ، چراغ ٻجھا چھوڑ۔ چراغ ٻجھا، تریجھی ویری سکینہ دے کناں تے جیڑھے لوگاں دے ٹرݨ دی آواز آئی، اس خیمے اچ لڳی آئی ہے، جتھے پھپھی سکینہ، جناب زینب دی پھپھی، جناب سکینہ پھپھی دے کول لڳی آئی ہے۔ دعا فرمیسو، اس وقت میں تھوڑی جہی تکلیف ہے، گردے دا مریض ہاں۔ اس رات دے صدقے مالک جتنے مریض مومن ہیں، ساراں کوں شفا عطا فرما۔ یقین فرمیسو، میں منبر تے کھڑو کے کوئی تصنع اور بناوٹ نہیں کر رہیا۔ جس وقت میں اس حجرے چ ٻیٹھا ہاں، مینوں تکلیف شروع ہوئی ہے۔ میں دعا کریندا رہیاں، تساں سارے مومن دعا کرو نا، مالک میکوں شفا عطا فرماوے، تساں مریضاں کوں بھی شفا عطا فرماوے۔ آ کھڑی ہے پھپھی دے کول۔ اے پھپھی، میرے بابے کوں چھڑیندے ویندن۔ کوئی ہے میرے بابے دے بچاوݨ والا؟ امام فرمیندن، عباس چراغ ٻجھا، چراغ ٻجھا۔ میرے آقا فرمیندن، عباس جے تئیں چھوڑݨے تاں ٹر ونڄ، اے میری جان دے دشمن ہے۔ غازی قدماں تے ہتھ لا کے آہدے، میکوں ہزار وار ٹکڑاں چ تبدیل کیتا ونڄے، وت زندہ کیتا ونڄے، وت میرے ٹکڑے کیتے ونڄے، میکوں وت زندہ کیتا ونڄے، میکوں وت ٹکڑے کیتے ونڄے۔ مولا، میں تیری نعلین دا سایہ نہیں چھوڑ سکدا، میں جو تیرا نوکر ہاں۔ امام نے دعا ݙتی، میرے آقا صحابہ دے خیمہ کوں بھیݨیں دے خیمہ دے قریب لوایا۔ صحابہ نے قرآن دی تلاوت کیتی۔ صحابہ توں اٹھی کے میرے امام خیام وچ آئے۔ کیا ݙیہدن، جناب سجاد روندے کھڑے، آہدے کھڑن، بابا، اے بے شک قرآن پئے پڑھدن، بے شک نیک تے متقی ہن، میں سجاد دی غیرت گوارا نہیں کریندی۔ انہاں دی آواز میری پھپھیاں دے کناں تے پووے۔ میرا امام فرمیندے، اڄ دی رات خیمے رہݨ ݙے، کل جیویں مرضی ودے آ کے کریں۔ امام نے ݙٹھا نا جیڑھے مخلص صحابی رہ ڳئے۔ سرکار نے سݙا، بریر، مسلم ابن عوسجہ، حبیب ابن مظاہر، میرے قریب آؤ۔ آسمان دی طرف حجت خدا دا ہتھ اٹھا، آسمان دے دروازے کھلے۔ مولا فرمیندے نے، تیرا مقام ہے، مسلم ابن عوسجہ، اے تیرا مقام ہے، اے تیرا مقام ہے۔ جیلے صحابیاں نے مقام ݙٹھے، حسین دے قدماں تے ہتھ لا کے آہدن، جنت نہ ݙکھا، ساکوں تیݙی لوڑ اے، توں بچ پوویں، ساکوں جنت دی لوڑ نہیں۔ زہرا دیاں دھیاں دے خیام وچوں کرلاٹ آئے نی۔ زہرا دیاں دھیاں دعا دے ہتھ چائی کھڑیاں، صحابہ نوں دعائیں کھڑیاں ݙیندیاں۔ اتھائیں میرے آقا حسین نے فرمایا، آ نانا، ݙیکھ، جیڑھے اللہ نے میکوں صحابی عطا کیتے، انہیں تیکوں نصیب نہیں تھئے۔ صحابہ دے خیمے قریب لڳے ہوئے ہن۔ میرے امام ہک ہک صحابی دے کول ویندن، فرمیندن، تئیں اتھ لہݨا ہے، تئیں اتھ لہݨا ہے، تئیں اتھ جھلݨا ہے۔ سارے صحابی جیڑھے سݨ کھڑن، اپݨی اپݨی شہادت دی جاہ نوں۔ آقا حسین کول پچھدن، ہے مولا، توں بچ ویسیں؟ حسین مولا فرمیندے، نہیں، میں کوئی نہیں بچݨا۔ صحابہ دے وچ رہ کے بس میرے آقا خیام وچ آئے، ݙٹھے علی دی دھی روندی ٻیٹھی ہے۔ بی بی رو کے آہدی، حسین ویر، میرے کول تیری جدائی برداشت نہیں ہوندی۔ جیڑھا لحظہ خیمہ چ رہ ونڄ، میں تیکوں ݙیہدی رہواں، توں میکوں ݙیہدا رہ، وت تیں جئی شکل دنیا تے کوئی نہیں آوݨی۔ حسین مولا بھیݨ دے قریب ہے، خاک تے اکبر دا بابا ٻہندا ٻہندا ٻہہ ڳئے۔ سید آہدے، منت کرینداں، تھوڑی جئی سر توں چادر ہٹا۔ اللہ ڄاݨے توں کیڑھے خیال اچ ٻیٹھیں، اڄ ݙاہویں دی رات اے، بھیݨ دے سر تے جھکا ہے، چادر ہٹائی اس، بھیݨ دے سر دا بوسہ ݙے کے آہدے، قربان ونڄاں، تیݙا سر زخمی ہووݨا ہے۔ او بھرا قربان ونڄی، تیݙے سر تے پتھر لڳݨے۔ حسین روندے ٻیٹھن تے سر دا بوسہ ہی ٻیٹھے گھندن۔ تھوڑی دیر دے بعد میرے امام فرمیندن، ݙوہیں ہتھ ودھا۔ علی دی دھی نے ہتھ ودھائے۔ حسین نے ڳسنیاں توں کپڑا ہٹائے۔ بھیݨ دیاں ڳسنیاں دا بوسہ گھنݨا شروع کیتس۔ بی بی آہدی ہے، میریاں ڳسنیاں کیوں چمدا ہے؟ حسین دی آواز آندی ہے، شام دا بازار ہووݨا ہے۔ تیݙے سر اچ خاک رلی ہوئی ہووݨی ہے، تیݙے ہتھ گردن دے پچھوں ٻدھے ہوئے ہووݨے۔ بھیݨ نے ݙٹھے جو بھرا دی آخری رات ہے۔ بی بی آہدی، حسین ویر، تھوڑی جئی گردن جھکا، میں تیݙی گردن دا بوسہ گھندی ہاں۔ پہلا بوسہ گھدس، رو کے آہدی ہے، نانے محمد دے حصے دا۔ ݙوجھا بوسہ گھدس، رو کے آہدی ہے، اماں زہرا دا۔ تریجھا بوسہ گھن کے آہدی ہے، بابے علی دا۔ چوتھا بوسہ گھن کے آہدی ہے، بھرا حسن دا۔ پہلے تاں گردن دا سامݨے بوسہ پئی گھندی ہا۔ رو کے آہدی ہے، ذرا گردن جھکا، جتھاں ضرباں لڳݨیاں میں بوسے گھندی ہاں۔ بھیݨ نے بھرا دی گردن دا بوسہ گھدا۔ میݙا امام کیا ݙیہدن، سکینہ بابے دی عبا دا دامن پکڑا ہویا ہے۔ شبیر دی آواز آندی ہے، نیندر نوی آئی۔ سکینہ آہدی ہے، بابا، میں تھوڑی دیر کربلا دی خاک تے ستی ہاں۔ بابا، میں کوئی ݙراکلا خواب ݙٹھے، میں ݙٹھے کوئی خون دا دریا ہے، برقعے ودے لڑھدے۔ بابا، کوئی خون دا دریا ہے، میݙے در ودے لڑھدے۔ بابا، میں ݙٹھا ہک ظالم ہے، تیݙیاں زلفاں چ ہتھ پائی کھڑوتے، تیݙے سر تے ضرباں کھڑا مریندا ہے، میں منت کھڑی کریندی ہاں۔ میرے امام نے مصلیٰ عبادت تے آ کے اللہ دی عبادت کرݨا شروع کیتی ہے۔ سید نے کیتا اللہ اکبر۔ دھی سامݨے آ کھڑی ہے، بابے دے چہرے دو ݙیہدی ہے۔ میرے امام نے رکوع کیتا ہے۔ دھی بابے دے نال رکوع کر کے چہرے کوں ݙیہدی ہے۔ میرے امام نے سجدہ کیتا ہے۔ سکینہ نے ہک رخسارہ زمین تے رکھے، بابے دو ݙیکھݨا شروع کیتا ہے۔ شبیر نے نماز پڑھی ہے، نماز دے بعد دھی کوں ہاں دے نال لا کے فرمیندن، ادھ رات ڈھلی، ہݨ سانبھو ٻچڑا، میݙی دھی معصوم سکینہ، میں لحظے دا مہمان کھڑاں، ہیوے حاضر پیو دا سینہ۔ حسین رو کے فرمیندن، ٻہوں امن امیری ہم ماڑے حالی، جݙاں وسدا ہا شہر مدینہ، کل ظہر ویلے تیݙے در لہسن، ݙیسی جھݨکاں شمر کمینہ۔ حسین فرمیندن، سانبھو۔ بی بی آہدی، میکوں نیندر نہیں آندی۔ امام فرمیندن، اڄ میں ڈھیر سارے کم کرݨے ہن، جے تئیں توں نہ سمسیں، میݙے ڈھیر سارے کم رہ ویسن۔ کربلا دی ریت تے میݙے آقا حسین دراز تھئن۔ ݙوہیں ٻاہیں ودھا کے فرمیندن، آ بابے دا سینہ حاضر ہیوی۔ سکینہ بابے دے سینے تے ستی۔ شبیر نے سڄی ٻانہہ سکینہ دی کنڈ تے رکھی ہے، وت کھٻی ٻانہہ سکینہ دی کنڈ تے رکھی ہے۔ میݙے امام دے ہنجوں لڑھ کے کربلا دی خاک تے آوݨا شروع تھئین۔ سکینہ جیویں سینے تے ستی پئی ہئی، رو کے آہدی ہے، میݙے سمݨ دی دعا نہ کریں۔ بابا، میݙے سمݨ دی دعا نہ کریں؟ حسین مولا فرمیندے، میݙے ڈھیر سارے کم ہن، میں دعا منگداں، تینوں نیندر آ ویسی۔ میݙے امام نے دعا دے ہتھ بلند کیتے، کربلا دی گرم فضا اچ ٹھنڈی ہوا گھلݨا شروع تھئی۔ جیویں دھی کوں سینے نال لائی پیا ہئی، میݙے آقا نے دھی کوں لوری ݙیوݨا شروع کیتی ہے۔ سید آہدا کھڑے، یا نور عینی۔ سکینہ نیاز آہدی، بابا، میݙے سمݨ دی دعا نہ کریں۔ بابا، بابا، توں ہک لحظے دا مہمان ہیں۔ سید آہدے، آؤ میری دھی، میں لوری ݙیواں۔ رو کے آہدن، یا نور عینی، یا برد قلبی، هذا وقت نوم نم یا بنی۔ امام نے عربی دی لوری ݙتی ہے، میں ترجمہ سݨینداں۔ امام پئے فرمیندن، دل جان ٻچڑی، مغموم ٻچڑی، ادھ رات دھم پئی، سم پو سکینہ۔ حسین دی آواز آندی ہے، اڄ دی رات میݙا سینہ حاضر ہے۔ سکینہ دی آواز آندی ہے، بابا تیݙا سینہ نہ ہوسی، میں اکبر دے سینے تے سم ویساں۔ حسین رو کے فرمیندن، اکبر نہ ہوسی، قاسم نہ ہوسی، ادھ رات ڈھل ڳئی، سم پو سکینہ۔ امام نے دعا منگی ہے، دھی کوں ہولے ہولے نندر آ ڳئی ہے۔ میݙے آقا نے ہولے ہولے دھی کوں سینے توں ہٹاوݨا شروع کیتا ہے۔ کربلا دی ریت تے لٹا کے میݙا امام دعا منگ کے آہدے، میݙا اللہ، شالا یتیم ہی کوئی نہ ہووے۔ میݙا اللہ، شالا غریب ہی کوئی نہ ہووے۔ میݙا امام صحابہ دے خیمہ توں ہک واری وت معائنے واسطے ڳئے۔ کیا ݙیہدن، صحابی روندے ٻیٹھے ہن۔ امام فرمیندن، روندے کیوں ہو؟ صحابی ݙیکھ کے آہدن، سانوں خیمہ دے دروازے تے گھن ونڄ۔ علی دیاں دھیاں دے ویݨ پئے آندن۔ اساں سمجھیندے ہیں جو علی دیاں دھیاں کوں ساݙی وفا دا یقین کوئی نہیں۔ سارے صحابی خیمے دے قریب ہن۔ غربت ݙیکھ علی دیاں دھیاں دی، ایݙوں پردے دے اندر علی دیاں دھیاں آئیاں کھڑیاں، رو رو کے کھڑیاں آہدیاں، او ساݙے بھرا دے با وفا صحابی، اساں سلام آہدیاں ہیں۔ صحابیاں دی پیشانی خاک تے آ لڳی ہے۔ رو کے آہدن، اگر آکھو اساں ہݨے تلوار نال گردناں جدا کر کے تہاݙے قدماں چ سٹوں۔ علی دیاں دھیاں نے دعا کیتی ہے۔ سکینہ ستی ہوئی ہے۔ میݙے امام اپݨی بھیݨیں دے خیمے چ آئن، وت اپݨے حرم دے خیمے چ آئن۔ کیا ݙیہدن، جناب رباب جھولی چ اصغر کوں سمائی پئی ہے، ہولے ہولے پئی آہدی ہے، اڄ وطن ہووے ہا، میں پاݨی پلاواں ہا۔ او میݙا وطن جو دور ہے، اڄ وطن تے ہوواں ہا۔ پن کے پاݨی پلاوݨا پووے ہا، میں پاݨی پلاواں ہا۔ حسین نے سارے خیمہ دا معائنہ کیتا۔ میݙے امام فضہ دے خیام دے قریب، فضہ رو رو کے پئی آہدی، اڄ میݙے پتر ہوون ہا، میں حسین توں قربان کراں ہا۔ حسین دی آواز آندی، اماں او، جݙاں کل میں میدان ویساں، میں میدان اچ ونڄ کے آکھساں، لوگو، میں فضہ دا پتر ہاں، لوگو، مینوں مارو، میں فضہ دا پتر ہاں، اماں فضہ، میں تیری قربانی بݨ کے ویساں۔ میݙے امام عبادت دے بعد آسمان دی طرف ݙٹھا، نماز دا وقت قریب آ، قریب آ کھڑے اس جا تے جتھے اکبر ٻیٹھا۔ سید جھکدا آیا ہے، جھکدا آیا ہے، جھکدا پتر دی لہندی مس تے بوسہ ݙتس۔ رو رو کے کھڑے آہدن، لال، اڄ تیݙی تے میݙی آخری رات ہے۔ او میݙا لال، تھوڑی دیر دے بعد ظلم دا ݙینہہ چڑھ پوسی۔ او نہ تیں رہوݨا ہے، نہ میں رہوݨا ہے۔ سید ہکل مار کے فرمیندے، شاہ فرمایا، میݙا ݙاڑھی لہندا، ذرا اوریا پتر جوان، پئی رات ظلم دی ہے، او دھمدی ہے، او اٹھی ݙے ٻچڑا اذان۔ حسین دا سوہݨا پتر اٹھائی، غریبی ݙیکھیں، سادہ ادی وہندے دریا دی کندھی تے تیمم کرݨا شروع کیتے نے۔ جیویں زینب دی دید پئی ہے اکبر آلے پاسے، ݙیکھ کے آہدی ہے، قربان ونڄاں، تیݙا چہرہ کوئی مٹیاں دے ݙا دا ہا۔ اکبر گلدستہ اذان تے سوار تھئے تے اکبر نے آکھے، اللہ اکبر۔ ایݙوں ماں نے قرآن بند کیتے، ہر خیمے چ ونڄ کے آکھیس، قرآن بند کرو۔ او سݨو، میݙا اکبر کیݙی سوہݨی اذان پیا ݙیندا ہے۔ حسین دی آواز آندی ہے، میݙا اللہ گواہ۔